السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ میں وی ٹھیک ہاں جناب۔ تے میں امید کرینداں میݙے تمام دوست انشاءاللہ تعالیٰ خیریت نال جناب ہوسن پئے۔ اوں توں بعد دوستو، جیڑھے نویں جو دوست ساکوں جوائن کریندے پن، انہاں کوں میں گزارش کریساں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن، لائک we کریسن تے جناب نال کمنٹ وی کریسن۔ تے اوں توں بعد دوستو، اللہ تعالیٰ معاف کرے، عید دے اتے مقصد ہے عید خوشی دے ݙینہوار ہوندن، ݙو ترے ݙینہوار مقصد ہے عید آلے۔ تے جناب ایویں مختلف ملک دے حصے دے وچ اے حادثے تھئن، تساں سݨیا ہوسی، اللہ تعالیٰ معاف کرے، بندے موٹر سائیکل چلیندن تکھی، پچھے اڳوں کوئی پتہ کائنی ہوندا۔ تے اے پٹرول ہے دوستو، ایندا دھیان کیتا کرو، اللہ تعالیٰ معاف کرے۔ ایویں اساں خبراں سݨیاں سے، کراچی تھا تقریباً 10، 12 بندے شودے فوت تھی ڳئے ایں حادثے دے وچ۔ جناب، ایندا دھیان کیتا کرو تے اللہ تعالیٰ معاف کرے۔ موٹر سائیکل چھوٹے ٻچیاں کوں وی نہ ݙتے کرو جناب۔ چھوٹے ٻچے نوں، انہاں کوں کوئی پتہ کائنی، انہاں کوں دھرکیندن، بھڄیندن، ونڄ کے ڈھائے ویندن پچھے، اللہ معاف کرے۔ ٹھیک ہے دوستو، ایویں سوشل میڈیا دے اتے خبراں سݨیاں سے، سنگی اے ویڈیو دوستاں نال شیئر کر ݙیوں۔ ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے دوستو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، لائک we کریسو، کمنٹ وی کریسو۔ اللہ۔